میرے بندے پھسے ہوئے۔ میکوں چار ڄݨے ٹورے، میں تے بیٹا تے کوئی نہیں ٹردا۔ یا آتے ٹوکن دیا ہوا، یا آتے کہتے 50,000 دو یا لاکھ دو، پھر جاتے ہیں۔ ہمارے پاس کھانے کے پیسے بھی نہیں، ہم کہاں سے لے آئیں؟ چوتھی ݙینہوار میں اتھاں آئی کھڑی، میکوں دھکے مار مار تے لوک ٻاہروں کڈھیندا کھڑے۔ نکے نکے ٻچے ہن، لڑھدے ویندن، مردے ویندن۔ میری بیٹی ٻڈی ہے، ݙو ٻال اوندے مر ڳئن، ݙو منجھی لڑھ ڳئن۔ نابینا بھائی نہ لاکھ دی بیٹھ کے نہیں ویندا، قانون قانون ہوندے، انصاف نہ ملا مجھے تو۔ پانچواں ݙینہہ تھی ڳئے، اتھائیں ٻال بے ہوش تھی تے او کشتی والے ساݙی ڳالھ ہی نہیں سݨدے۔ جی ناظرین، جلال پور پیر والا کے اندر موجود ہوں اور پانچواں دن ہے، لوگوں کی فیملیز ابھی بھی پانی کے اندر محصور ہیں۔ آپ دیکھ سکتے ہیں دور دور تک لوگ ابھی بھی اسی بند کے اوپر کھڑے ہو کے کسی مسیحا کی، کسی ریسکیو، کسی ایسی کشتی کی تلاش میں ہیں جو ان کو لے کے ان کی فیملی کو ریسکیو کرنے کے لیے جا سکے۔ اور کئی ایسے لوگ ہیں جن کے بچے ابھی بھی پانی کی نذر ہو چکے ہیں اور وہاں جاں بحق بھی ہو چکے ہیں۔ دوسری جانب میرا کیمرہ مین آپ کو دکھائے، مجھے یہاں پہ آئے ہوئے تقریباً 1 گھنٹہ ہونے والا ہے اور یہاں پہ یہی میں دیکھ رہا ہوں، یہاں پہ جو کشتیاں ہیں وہ صرف یہاں پہ کھڑی ہیں، یہاں سے جا نہیں رہی۔ اور لوگوں کا بھی یہی کہنا ہے کہ جب سے بھی یہاں پہ یہ بوٹس موجود ہیں، یہاں پہ کوئی بھی لے کر جانے والا نہیں ہے۔ اگر لے کر جاتے ہیں تو کوئی کہیں سے کہہ رہے ہیں کہ یہاں پہ کسی سفارش ہے، اس طریقے سے جا رہے ہیں، یا کسی کے پاس پیٹرول نہیں ہے۔ اور یہاں پہ ابھی بھی لائیو مناظر اگر آپ دیکھیں تو بڑی دیر سے یہاں پہ جو یہ اہلکار ہیں، یہاں پہ جو کشتیاں ہیں، وہ یہاں پہ جوں کی توں یہاں پہ موجود ہیں اور یہاں پہ ریسکیو کے لیے اندر پانی میں جانے کے لیے یہ نہیں جا رہی۔ اور چوتھا سے پانچواں دن ہے، لوگوں کی فیملیز اور ان کے بچے وہاں پہ محصور ہیں۔ اور 2 روز قبل جو ہم یہاں پہ آئے تھے، آج بھی انہی لوگوں کو ہم نے دیکھا ہے یہاں پہ کہ جن کی فیملیز ہیں وہ ابھی بھی پھنسے ہوئے ہیں اور وہ ابھی بھی مدد کے لیے پکار رہے ہیں اور کچھ کے بچے بھی وہاں پہ جاں بحق ہو رہے ہیں۔ لوگوں سے بات کرتے ہیں، ان سے پوچھتے ہیں کیا صورتحال ہے۔ بھائی جان، ݙسیسو، چوکھے ٻال تہاݙے اتھے پھسے پئے ہن، کیا صورتحال ہے، کتنا پاݨی ہے؟ سر، ساݙے ترے تقریباً ایویں 10، 12 ٻال پھسے پئن تے اساں انہیں کوں آہدے سے بھئی کشتیاں گھن ونڄو، ساݙے کول پیسے گھن تے ول ساکوں ݙیکھا چا نہیں ݙیندے، 3، 3 ہزار روپے مکا تے ول ویندن پئے، گھن تے پیسے گھن تے ویندن پئے، ول آندے نہیں۔ اساں جتی کتی آکھے سے بھئی ہتھ ٻدھے تے اخیر ساکوں پیسے گھن تے ولا بھڄ ویندن، ݙیکھا ڳالھ ہی نہیں سݨدے۔ سویرے 6 وڄے تے آئے کھڑے سے، اتھاں بکھ تریہہ کلے ساݙے ٻال اتھاں انج کتنا ݙیہاڑ ہے اتھے ٻال پھسے پئن؟ پانچواں ݙینہہ تھی ڳئے، اتھائیں ٻال بے ہوش تھی تے ساݙیاں دیواراں ڈھہہ ڳئن۔ اخیر اساں وݙے وݙے زمینداریں کوں آکھے تے کئی آکھے نہیں منینا پیا ساݙا۔ ساݙی ایہا گزارش ہے، ایہا مہربانی کرو۔ انہاں کوں جو آہدے وے کشتی والے کوں کیا جواب ݙیندے؟ او کشتی والے ساݙی ڳالھ ہی نہیں سݨدے۔ آکھدے سے ولا ایں چپ کر تے ویندن پئے، ہاں ہاں کریسوں، کئی ڳالھ ہی نہیں سݨدے۔ کتنے لوگ آپ کے پھنسے ہوئے ہیں؟ کافی سارے نکے نکے ٻچے ہن، لڑھدے ویندن، مردے ویندن، کوئی عوام ہے، ٻیڑیاں موجود کھڑیاں تھیاں، منہ لڳی آلیاں چودیاں پئن، ایویں کائنی ویندیاں پیاں۔ تے نکے نکے ٻچے ہن، مال ہے، ڈھانڈا ہے، ہر شے لڑھ ڳئے، چلو ساݙے نکے نکے ٻال ہٹ آون تاں اساں او وی شکر پڑھسوں اللہ دے در تے۔ چوکھے ٻال ہوسن اندر جیڑھے پھسے پئن؟ میرے تقریباً 10، 15 ٻال ہن، پوری میری وستی دے ٻال ہن۔ میں وستی دے وچ کوئی بندہ ٹر تے وی کائنی ڳیا۔ چوتھی ݙینہوار میں اتھاں آئی کھڑی، میکوں دھکے مار مار تے لوک ٻاہروں کڈھیندا کھڑے۔ ٻیڑی اچ پاݨی دھکے مار تے ٻاہروں کڈھ کھڑے، میری خود ڳالھ ہی کائنی سݨدے پئے۔ میری پوری فیملی ختم تھیندی پئی، میرے یتیم ٻال ہن، لنگڑے ٻال ہن۔ 101 بندے کوں آکھی کھڑے سے، ساݙی کوئی نہیں پیا سݨدا۔ کتنی ݙیہاڑ تھئے انہاں کوں آہدے پئے وے اور کیا آہدے پئے؟ چوتھی ݙیہاڑ ہے، چوتھی ݙیہاڑ ہے، ہاں۔ 4 ݙینہہ تھی ڳئے نہیں تھئے؟ جی ہاں، میں چوتھی ݙیہاڑ آہدن ہاں ویندے پئے سے تے ہاں ویندے پئے سے، ہی ٹائم تے میرا کوئی حل کائنی تھیا ڳیا۔ کیا آہدن، تہاکوں جواب کیا ݙیندن؟ کوئی ہاں ڄلدے پئے سے، ہاں ڄلدے پئے سے، ہاں ڄلدے پئے سے، بس ایہا ڳالھ کھڑی۔ بھئی کوئی ڳالھ کائنی۔ چھوٹے ٻال اتھے موجود ہن، روٹی پاݨی انہاں دا کیئں ویندی؟ کوئی شے کائنی، کوئی شے کائنی، نہ روٹی، نہ پاݨی، نہ کوئی شے کائنی۔ صرف تاں ماء پیو انہیں کوں گوݙیاں پا تے روندا ٻیٹھے۔ ٹٻی تے چڑھے ٻیٹھن، جئیں شئیں ختم تھی ڳئن، ہر شے ختم تھی ڳئی، مال ڈھانڈا لڑھ ڳئے، صرف تاں موجود ڄل تے ݙیکھ سڳدے وے تساں۔ اتوں اتنی گرمی ہے، تلے پاݨی ہے، کیویں گزارا تھیندا پئے؟ بارش رہ ڳئی، اڄ کل ہوکی بارش کھڑ ڳئی، نہ تاں 3، 4 ݙیہاڑ اتوں بارش رہ ڳئی، تلے پاݨی ہوندا، شودے ٹٻی دے اتے چڑھے تے ٻیٹھے تے لڳݨا پاݨی دی گھٹی کائنی جیڑھی او پیون چا، ایہو سیلاب والا پاݨی ہے، ٻالیں دے منہ کوں لیندے ٻیٹھن۔ ٻئی کوئی شے کائنی جیڑھی او کھاون چا، دھاڑ ہکلی ٻیٹھن، جلدی آؤ ساݙے کیتے کشا گھن آؤ، ساکوں چاؤ۔ اساں بے وس تھی تے ڈھیڈے گوݙے ݙے تے اڄ چوتھی ݙیہاڑ اساں کھڑے سے تے۔ چوکھے ٻال؟ پنج ٻچن بھیا، ٻڈھا پئے، نکے نکے ٻچے، نکے نکے۔ آرمی والے ہݨ سو زبان مار ݙیندے، پنج گھر واپسی گھن جلان جا۔ اے قانون قانون ہوندے نا، بھرا قانون قانون ہوندے، انصاف ملا ونڄے تہاکوں۔ ڈرامے باز ادھر، دنیا ڈرامے باز، سب گھر ٻوڑ ڳئے، میرا بھرا تاں کرے۔ چھ ٻچے تے ملکے دی وستی دے نابینا بھائی نہ لاٹ دی بیٹھ کے نہیں ویندے، ڳالھاں ݙے ݙو، پنج لانجے چلے ڳئے آرمی والے۔ کتنی ݙیہاڑے پھسے پئے اندر؟ بس اٹھواں ݙینہہ نہیں ویندے سارے، جتنے آئے نے سیلاب سارے در تے کونی آندے، دھاڑ دھاڑ کرݨ والے 15 پولیس سݙے وال نہیں آئی سر۔ ادھ عورتاں کتھاں ونڄوں، میں بے عورت، میرا بھائی پھسیا نابینا ہے۔ ملکے مت میں ݙیر ہوندے، چھ ٻچے پھسے پئے نے، اساں کتھاں ونڄوں، نکے نکے ٻچے۔ مہربانی تھیسو، انصاف ملا، قرآن دا واسطہ ہے۔ حکومت اللہ واسطے دا ٻچے چوا ݙے، بس پنجواں ݙینہ دا ہلاک ہے تے پریشان، روٹی وی کائنی کھادی۔ گھر وی ٻݙ ڳئے بھائی جان، مہربانی کرو، ہتھ ٻدھ کے عرض کیتی کھڑی ہاں۔ اتے جیڑھے ٻال انہاں کول کھاݨا پہنچدا پئے کوئی؟ کوئی کھاݨا کائنی، کوئی چیز کائنی پہنچدی پئی۔ ملکن واسطے کوئی نابینا میرا بھائی ہے، جو ݙیکھو سارا موقع تے جو ݙیکھو نابینا میرا بھائی ہے۔ رات میں بیٹھ کے۔ انہاں کوں جو اتھے ٻیڑیاں لڳا تے کیا آہدن تہاکوں؟ کجھ نہیں کہتا، دھکے دے ٻاہر کڈھ کھڑن، نہیں، نہیں، کتھوں بھائی جان، پیسے آرمی والا بےعزتی کر ڳئے ساری، اساں کتھاں دی عورتاں۔ گھر یکا ٻݙ ڳیا، سارا گھر ڈھہ ڳیا، نابینا بھائی ہے میرا، پیٹ جو ݙیکھو موجود ہے تو میں لکھا آندی ہاں۔ کھاݨا پیݨا کائنی ہے، پیٹ آندی ہے میرا بھائی۔ ادا کتھاں میں نکا بھائی، ہک بھائی ہے میرا۔ چھ ٻچے ملکے وتے میں دیور کے ٻچے نکے نکے بیٹے ٻچے۔ مہربانی کرو سر، تساں سلائی کرو سر، مہربانی کرو سر نا۔ کیا اپیل کریسو مریم نواز کوں؟ مریم نواز ہتھ ٻدھ عرض کے سارے ٻچے ولا ݙے، واپس کر ݙے، بس مہربانی، کھاݨا پیݨا کائنی، سارا بکھ مردے کھڑے سو خود۔ مہربانی کرو سر، سر مہربانی کرو مریم نواز۔ ناظرین، خوفناک صورتحال ہے، پانچ دن سے لوگ اندر پھنسے ہوئے ہیں۔ آپ بتائیے اماں، کتنے لوگ ہیں، کیا صورتحال ہے؟ چھ بچے ہیں، ایک ہماری بھابھی ہے جی، 5 مہینے کا بچہ جو اتنی حالت سے خراب ہے اس کی، جو الٹے موشن کر رہا ہے، پانی پینے تک بھی نہیں ہے ہمارے پاس، کھانے تک بھی کچھ نہیں۔ یہاں آتے ہیں، ٹوکن دیا ہوا ہے، جہاں آتے ہیں کہتے ہیں 50,000 دو یا لاکھ دو، پھر جاتے ہیں۔ ہمارے پاس کھانے کے پیسے بھی نہیں ہیں، ہم کہاں سے لے آئیں؟ 1 روپیہ بھی نہیں ہے، نہ ہماری سنتے ہیں، نہ ہماری کوئی مانتے ہیں۔ نہ ہمارے 5 دن سے آپ ادھر ہمارے پاس یہ ٹوکن ہے، ہمارے پاس موقع پہ موجود ہے ٹوکن۔ یہ ٹوکن ہے، ٹوکن پہ کوئی کام بھی نہیں ہوا ہمارے پاس۔ ہمارے بچے چیخ رہے ہیں، پانچ چھ بچے، ہمارے دودھ والے بچے ہیں، ہمارا کچھ بھی نہیں رہا۔ نہ ہمارا گھر نہیں ہے، نہ ہمارے بچے تو بچا کے دو۔ ہمارے کو کچھ چیز کی ضرورت نہیں ہے، ہمیں بچوں کی ضرورت ہے۔ کتنے لوگ پھنسے ہوئے ہیں؟ آٹھ آدمی پھنسے ہوئے ہیں ہمارے گھر کے، اور ہماری بھابھی وغیرہ۔ ہمارا بھائی ہے نا، دن کی نظر ہے، رات کی نظر نہیں ہے، بالکل ہی محتاج ہے۔ ان کے بھی بچے ہیں پانچ چھ بچے ہمارے سر آپ رہے ہیں۔ آپ جو ادھر ان کو کہہ رہی ہو، یہ کیا جواب دے رہے ہیں؟ یہ کہہ رہا ہمارے پاس کوئی ٹائم نہیں ہے، آپ ادھر جاؤ، ادھر جاؤ، ہم گھومتے سو سارا دن گزر جاتا ہے، کوئی سنتا بھی نہیں ہے۔ پیسے مانگتے ہیں۔ کہہ رہے ہیں، پیسے مانگ رہے ہیں۔ کہہ رہے لاکھ روپے دو چار بندوں کا۔ سرکاری کشتی والے کہہ رہے ہیں کہ پرائیویٹ والے کہہ رہے ہیں؟ نہیں، سرکاری والے کہہ رہے ہیں ہمارے پاس پٹرول نہیں ہے، پرائیویٹ والے کہہ رہے ہیں 1 لاکھ روپے دو چار بندوں کا۔ ہم کہاں سے آنے 4 لاکھ روپے ان کو دیں؟ ہمارے پاس کچھ بھی نہیں ہے، ہمارے پاس کھانے جوگا بھی کچھ نہیں بچا۔ ہم بھوکے 5 دن کے وہ بچے وہاں پہ پھنسے ہوئے ہیں، کھانا پینا کیسے کر رہے ہیں؟ کچھ بھی نہیں ہے، پانی بھی نہیں ہے، ہماری بھینسیں بھی ٻڈ گئی، ہمارا ہر چیز ختم ہو گئی ہے۔ ہمارے بچے دودھ والے ادھر پڑے ہوئے ہیں دارے پور پہ، کوئی ملکوں کی بستی پڑے ہوئے ہیں۔ جی انکل جی، آپ بتائیں کتنے لوگ پھنسے ہوئے ہیں، کیا کہتے ہیں آپ کو؟ میرے ہجڑ آدمی سارے، میرے مکان اور میرے بندے پھسے ہوئے۔ میں تے بیٹا تے کوئی نہیں سݨدا۔ سارا مہربانی کرو، میرے ٻالیں کوں چوا ݙیو۔ کتنے ٻال پھسے پئے ہن تہاݙے؟ میرے ہجڑ اٹھ بندے، اٹھ بندے میرے پھسے ہوئے ہن۔ سر، میں اتھے کر خالی ناں لکھے ہن، ویندے کائنی، ساݙی ڳالھ نہیں سݨدے۔ ہجڑ چار ݙیہاڑے تھی ناں لکھ کے کیا آہدن بھئی کݙݨ چیسوں ٻالاں کوں؟ بس آکھے 2 گھنٹے دے بعد تیکوں ولا نمبر ݙیسوں، ول کوئی نمبر شمبر کائنی، ول ساݙی ڳالھ کوئی نہیں سݨدا ہجڑ۔ اساں ول ٻیٹھے ہیں تے چار ݙیہاڑے تھی ڳئے سر، ناں ہݨ وی لکھے نے، جیڑھے ویلے چار ݙیہاڑے تھی ڳئے، ہر ویلے ناں لکھیندا پئے۔ اڳوں ہجڑ کوئی ساݙے 5 ݙینہہ اتے ٻال پھسے پئے ہن، کوئی کھاݨا پیݨا کیویں تھیندا پئے؟ کوئی شے کائنی، بیٹھے تے بھکھے۔ سر، بڑے پریشان ہیں صاحب۔ کیویں گزارا تھیندا پئے؟ بس توں بارش آندی رہ ڳئی، میں ٻال ٻیٹھن تے بھکھے ہجڑ۔ ایہ پاݨی ٻیٹھے پیندن خالی بس۔ وہ ایہ دریا دا۔ تے انہاں کوں آہدے جو ایویں، کیا تہاکوں جواب ݙیندن؟ اے سارا آہدن، ہاں بس ہجڑ 2 گھنٹے بعد کشتی لنگھ ڳئی، کھڑیاں وی ہوندی نا، تے کشتی لنگھ ڳئی، واپسی ہوسی، توں 2 منٹ صبر کرو، ہجڑ گھنٹہ صبر کر۔ ولا ویندی کشتی تہاکوں بھڄیندے ہیں۔ اساں ٻہہ ویندے ہیں۔ کشتیاں اݙوں چا ونڄن، ولا ڳالھ کریندے ہیں، ساݙی ڳالھ ہی کائنی سݨدے ہجڑ۔ ول ٻئے بندے چا تے ہجڑ ویندن پئے تاں کھڑے نے ہجڑ۔ میرے کوں چار پنج کتنے وستیاں ہوسن، کتنے گھر ہوسن جیڑھے اڄݨ وی ٻال اتے ہن؟ جی ہاں، ہجڑ میرے دیرے دی وستی گھر ہے ہجڑ، میرے اٹھ بندے نے ہجڑ، مکا دے دھیاں پتر ہجڑ، سارے پھسے ہوئے۔ جی ناظرین، بہت ہی مشکل صورتحال ہے۔ اماں جی، تساں ݙسیسو، چوکھے ٻال پھسے ہن تہاݙے؟ میݙے ݙو لڑھ ڳئن۔ میݙی دھی ہک ٻڈھی ہے، اونکوں میں سویرے دے 6 وڄے دے آئی، میں ناں لکھوائے، ہک 11 کشتیاں دے میکوں ٻلہائے نے، میڈیا والے رلے ہن۔ فوج توں ڳئیاں، او نہیں سݨدی، میڈیا والے نہیں سݨدے۔ میں آکھیا دارے پور والے لڑدن، دارے پور والے گڈا کیتی، اساں تاں نہیں کیتی تاں۔ میݙی دھی ٻڈھی ہے، ونڄ ڄل ݙیکھو میݙے رلے ڄلو کیا حال تھیندا پئے انہاں دا۔ چوکھے ٻال پھسے پئے اتھاں؟ اتھاں 10، 12 ہن میرے بھتریجے، میری امی، میرے بیٹے، میری بیٹی ٻڈھی ہے، ݙو ٻال اوندے مر ڳئے، ݙو منجھی لڑھ ڳئے۔ اچھا۔ تے ݙیکھو جے چار ݙینہہ ہتھ پیر لدی ہے، نکا جیہا ٻچہ ہے۔ آپریشن ݙتے سعدیہ دی، اتھوں جلال پور ہسپتال جو آپریشن کرائے۔ فجر دی 6 وڄے دی 11 کشتیں تے ٻلہائے، او وی تے، او وی تے، او وی تے۔ ٻلہا کے ول نہیں گھن ویندے کا؟ نہیں گھن ویندے، اٹھا چھوڑیندن۔ کئی آہدن منہ لڳی والے چاندے ویندن۔ جیویں سفارتی کھڑن، انہاں کوں گھن تے ویندن۔ پنج ݙینہہ اتھے ٻال جو بکھے اتھے ہن، کیویں گزارا تھیندا پیا؟ مکان تے ٻیٹھن، بکھے تریسے ٻیٹھن۔ ڄلو میݙے رلے ڄل ݙیکھو، اگر میں سچی ہوواں۔ تلے پاݨی سارا۔ سارے مکان گر ڳئے نا، مال لڑھ ڳئے۔ اگر جھوٹ ہووے، میں ٻوڑ چھوڑی، یا اگر سچ ہووے تاں ول میݙی مدد کر۔ آخر تساں یا اولاد والے ہوسو، بھیݨ بھرا والے ہوسو، پیو ماء والے ہوسو، اگر ڄلو تساں سنگ میݙا۔ ٻال تہاݙے پنج ݙینہہ دے اتے پھسے، میں کتنا ݙکھ لڳدا۔ ول او توں آپ خود انصاف کریسیں، اپݨے بھیݨ بھائی والا ہوسیں، ماء پیو والا ہوسیں۔ کیا اپیل کریسو حکومت توں؟ ٻاہر کڈھ ݙیون۔ مال لڑھدے لڑھݨ ݙے، سامان لڑھ ڳئے، ڄل تے ݙیکھ گھنو، مال میں کائنی، بس میݙے ٻال بچ ونڄن، میکوں اوہا چوا ݙیو، بس کشتی ݙیو چا۔ کرایہ گھن گھنن، میکوں اے نہیں جو بھئی میکوں اللہ واسطے چا ونڄن، میݙے کول کرایہ گھن گھنن، میݙے ٻال کڈھ ݙیون بس۔ جی ناظرین، اس طرح کی صورتحال ہے اور آج بھی پانچ دنوں سے لوگوں کی فیملیز ابھی بھی وہاں پہ محصور ہیں۔